ڪرمپور جا آهيون. اسان ٿاڻي جي ڀر ۾ ويٺا آهيون. انهي کان بعد اسان ڏهه يارهن ٽائيم ٿئي ٿو اچي زبردستي اسان جي گهر ۾ ڏهه ماڻهو سپاهي آني ڪري گهيريو آهي پنج هيڏو اسان جي ٻارن جون سوڙيون لاٿيون اٿئي ڪي ننڊ پيا آهن اسان جا ٻار اچي پڇون ٿا ته بابا مسئلو ڇا آهي مسئلو ڇا آهي اچڻ سٽ ٻارن کي چنبا هڻڻ ۽ زائفن کي ڌڪا ڏيڻ پوتيون منهنجي نياڻين کي نه پائڻ ڏنو ته اهو اسان جو قصور ڪهڙو اسان جو گناهه ڪهڙو پڇون ٿا ته بابا مسئلو ڇا آهي نه مسئلو ڏسي نه ڇا ڏسي چنبا هڻندو وڃي ماڻهن کي ڌڪا ڏيندو وڃي سيفيون منهنجي جي ناظرين غوثپور مان اهم خبر آهي جيڪا اوهان سان شيئر ڪيون پيا غوثپور مان نارائڻ ناز جي رپورٽ موجب ڪرمپور شهر جي مينگهواڙ پاڙي جي رهواسي غريب پورهيت فقير نظر محمد شيخ ۽ سندس جي گهر واري بشيران شيخ ۽ معصوم ٻار ساڻ ڪري ڪرمپور ٿاڻي جي ايس ايڇ او امداد جاگيراڻي جي مبينا زيادتين خلاف نيشنل پريس ڪلب غوثپور پهچي احتجاجي مظاهرو ڪري ڪرمپور ٿاڻي جي ايس ايڇ او خلاف سخت نعريبازي ڪئي آهي. ان موقعي تي متاثرن ميڊيا اڳيان دانهيندي چيو ته ايس ايڇ او ڪرمپور گذريل رات دير سان سول ڪپڙن ۾ 10 کان وڌيڪ پوليس اهلڪار ساڻ ڪري چادر ۽ چوديواري جو تقدس پيمال ڪري گهر ۾ گهڙي ڀڃ ڊاهه ڪري اسان عورتن مردن سميت معصوم ٻارڙن کي سخت تشدد جو نشانو بڻايو آهي، اسان جي پڇا ڪرڻ تي S H O Karampur Imdad Jagirani اسان کي موتمار ڌمڪيون ڏنيون، جنهن سبب اسين گهر ڇڏي دربدري واري زندگي گهارڻ تي مجبور ٿي ويا آهيون. مظاهرين S S P Kashmore Kandhkot Rohal Khoso کان مطالبو ڪيو آهي ته بنا ڪنهن دير جي واقعي جي شفاف جاچ ڪرائي S H O Karampur Imdad Jagirani خلاف قانوني ڪارروائي ڪري ڦر ڪيل روڪ رقم ۽ ٻيو سامان واپس ڪرائي اسان سان انصاف ڪيو وڃي، ٻي صورت ۾ اسان جو احتجاج جاري رهندو. مظاهرين جو وڌيڪ ڇا چوڻ هو، اچو ته انهن جي زباني ٻڌون ٿا. سائين اسان ڪرمپور جا آهيون اسان ٿاڻي جي ڀر ۾ ويٺا آهيون سي انهي کان بعد اسان ڏهه يارهن ٽائيم ٿئي ٿو اچي زبردستي اسان جي گهر ۾ ڏهه ماڻهو سپاهي آني ڪري گهيريو آهي پنج هيڏو اسان جي ٻارن جون سوڙيون لاٿيون اٿئي ڪي ننڊ پيا آهن اسان جا ٻار اچي پڇون ٿا ته بابا مسئلو ڇا آهي مسئلو ڇا آهي اچڻ سٽ ٻارن کي چنبا هڻڻ ۽ زائفن کي ڌڪا ڏيڻ پوتيون منهنجي نياڻين کي نه پائڻ ڏنو ته اهو اسان جو قصور ڪهڙو اسان جو گناهه ڪهڙو پڇئونس ٿا ته بابا مسئلو ڇا آهي نه مسئلو ڏسي نه ڇا ڏسي چنبا هڻندو وڃي ماڻهن کي ڌڪا ڏيندو وڃي سيفيون منهنجون کوليون اٿئي منهنجا ٿانو ڀڳا اٿئي منهنجا ٽپڙ موٽر سائيڪل کي لتا آيون اٿئي ماکي ڌڪو ڏنو اٿئي مان ڪلاڪ گهنٽو هڪڙو پورو بيهوش ٿي وئي آهيان الائي توهان ڪهڙي مهل ويا هئو الائي ڪنهن منهنجا ٻار رڙندا روئيندا هئا تنهن توهان جو نالو ڇا آهي امان؟ منهنجو نالو بشيران آهي منهنجي گهر واري جو نالو نظر محمد آهي. ڇا ڪندو آهي توهان جو گهر وارو؟ هي لوهار به لوهارڪي به ڪندو آهي اسان کي پنهنجي پٽ جي چٽي پئجي وئي اسان پندا مڱيندا اسان شهر ان پندا وتون ٿا اسان ان پندا در در جا ٻنا پندا ڪري اسان ڏيڍ لک روپيو گڏي ڪري رکيو آهي پنهنجي پٽ جي انهي نسبت جي ڪري اهو به وڏير اهو کڻي ويو آهي پوليس وارو. موبائليون ڇوڪرا ٻار ڀرن ٿا چنبا هڻي انهن کان موبائليون کسي ويو آهي. پوليس کان پڇا ڪئي ته ڇو چڙهائي ڪئي؟ پڇائون ٿا اسان ته ڀرتي ڪيا جيڪو پڇي ٿو ٻارن کي منهن ۾ چنبا. اهو ڪهڙو قانون آهي رات ڪهڙو جو پنج بجي ايس ايڇ او گهريو آهي گهر ۾. 10 11 ساڍي 11 جي 10 11 ٿئي وري اسان آيا ڀڄي ويو آهي گشت تي هسڪار نڪري ويو آهي سڄي خلقت اچي گڏي آهي اسان جون پالان اسان جا سامان ڀڳا دنيا آهن. چوندي اوڙو پاڙو سڀئي چوندا اسان جي اسان جو لاء. گناهه ڪو قصور جا ڪجهه اسان جي مٿو ڪا ثابتي ڪا ڏوهه ته وو هو اسان ڏوهه جا ڏوهه آهي بي واجبي اسان سان ههڙو ظلم ئي ني ڪيو آهي اسين جي اسان جو قصور ڪهڙو هي سين جو ڇا اسان انهي جو گم ڪيو هو سين هاڻي انهي توهان جو اسان ڇا سان مطالبو آهي؟ اسان جو مطالبو آهي اسان ته جو اسان کي جيڪو اهو ماڻهو جي. ٻڌاري ته اسان ڇا جي لاء آهيون اسان منهنجي نياڻين کي ڌڪا ڏيوڻ اسان کي ۽ پئسا اسان کي پنهنجي ۽ موبائل ان ڇوڪري جي واپس ڏي نياڻي جي موبائل ڀري آ نياڻي کان موبائل کسي ڪين نياڻين کان موبائليون کسبي پوليس هوندي آ ته ڪنهن جي حفاظت جي لاء ائين نه هوندي آ نياڻين کي بدنام ڪرڻ ڌڪا ڏيوڻ ڪنهن جي گهر ۾ گهرڻ اها ڪاٿو جو قانون آ. هاڻي توهان جو مطالبو ڇا آهي؟ اسان جو اهو آ ته اسان کي ٻڌاري ته هي آيو ڇو ڪنهن موڪليو هن کي. اسان کي اهو ٻڌايو ته ڪنهن موڪليس ۽ آيو ڇو ۽ اسان کي پنهنجا پئسا ۽ موبائل کپي. اسان کي صرف اهو به هجي ته آيو ڇو اسان جي گهر ۾ اسان جي هي ناجائزي ڪري هڪڙي شيء ڪا ڳالهه نه نه ڪو اسان جو ڪجهه ڪو مسئلو نه ڪا ڳالهه نه ڪو پنڌ نه ڪو اسان جو ڪو ڏوهه نه گناهه ته هن ئي اسان سان اهڙو واقعو ڇو ڪيو اسان جا رات جو رات جو ٻار ويچارا اسان الائي ڪنهن جي ڪنهن جي درن تون رات جو ڳوليندا ٻارن کي لائٽيون هڻي ته ڪو ڪاڏي ڀڄي ويو ٻار ننڊ پيا ڪي ڪاڏي ڀڄي ويو اچي اسان جي گهر ۾ هنگامو وجهي ڇڏيو پوليس وارو ان جو ڇا گم هيو. پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ پڇون آخر پڇون ڪنهن کان اسان جو ڏوهه ڪهڙو آ اسان جو ڏوهه ڪهڙو آ. اسان ماڻهو نه مارايا، اسان ٽاور نه ڪيرايا. اسان ماڻهو نه مارايا، اسان ٽاور نه ڪيرايا. اسان ڪي طالبا آهيون، نه ڪو ٿيڻ ئي ٿا چاهيون. ازل کان امن جا حامي، ٻڌايو ڪا ڏٺو خامي؟ اسان ڪو روس کي ٽوڙيو، اسان ڪو روم کي ٻوڙيو. خطا تن کي ته سمجهايو، هٿن سان ملڪ جن جوڙيو. حشر ڇو غير جهڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ پڇون آخر پڇون ڪنهن کان، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ پڇون آخر پڇون ڪنهن کان، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ اسان ڊالر وتا ناهن، نه ڪو ماڻهو کپايا آهن. اسان ڊالر وتا ناهن، نه ڪو ماڻهو کپايا آهن. اسان برمي نه افغاني، نه تاتاري نه ترخاني. اسان ڌرتي ڌڻي آهيون، ڌڻي ئي ٿا رهڻ چاهيون. نه ڪو خودڪش بمبار آهيون، نه ڪو ابن غدار آهيون. خطا هوندي اها هوندي، ڪندا ڌرتي سان پيار آهيون. محبت تي به جهيڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ پڇون آخر پڇون ڪنهن کان، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ پڇون آخر پڇون ڪنهن کان، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ نه ڪو ڪوفي نه ڪو شامي، حسيني سوچ جا حامي. اسان جي لاءِ مقتل آ، اسان خاطر ئي ڪربل آ. نه ڪو ڪوفي نه ڪو شامي، حسيني سوچ جا حامي. اسان جي لاءِ مقتل آ، اسان خاطر ئي ڪربل آ. ڀلي پنهنجي مڃائي ڇڏ، ڀلي خيما جلائي ڇڏ. ڊٻائي حق مظلوم آ، مگر ظالم ته باطل آ. ڊٻائي حق مظلوم آ، مگر ظالم ته باطل آ. اڙي تاريخ جا، اڙي تاريخ جا ڪاتب، حسين اڄ تائين افضل آ. انهن تي اڄ به ميڙو آ، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ پڇون آخر پڇون ڪنهن کان، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ پڇون آخر پڇون ڪنهن کان، اسان جو ڏوهه ڪهڙو آ؟ اسان جو